السلام علیکم۔ مارکا، اچھے تجزیہ نگار اور صحافی دا کم ہے اچھے کم کوں سراہوے۔ اے جیڑھی بسیں آلی ڳالھ ہے، بسیں آلی ڳالھ تے چنڳی ہے، چنڳی ٹر پئی ہے۔ لوگ وی خوش ہن جو 20 روپے نال دیرے اندے اور ویندے پئن۔ مہنگائی، ایں حکومت دی ایں مہنگائی دے وچ جو ایہو جیہاں بساں آنݨ ہک خوش آئند ڳالھ ہے۔ لیکن ڳالھ اے ہے، اگر انہیں دے، ہک دوست میݙا آہدا پیا جو انہیں دے وعدیاں دو ݙیکھوں، اگر کینسر ہسپتال، ایئرپورٹ دی بحالی، اپݨا ڈی جی خان توں راجن پور ڈبل روڈ، اگر انہیں وعدیاں دی روشنی وچ ݙیکھوں تو اوں آکھے اے بساں ہن جیڑھا اے صرف ضمنی الیکشن تک ہن۔ ضمنی الیکشن تک این اے 185 جیتݨ واسطے بھی ایک کوشش کیتی ویندی پئی ہے۔ میں کہا یار تیری ڳالھ تو صحیح ہے جو او وعدے پورے نہیں تھئے، لیکن ہو سڳدے اگر پورا تھی ونڄے تاں۔ اوں آکھیا اگر اے پورا تھی ونڄے، اے منصوبہ کامیاب تھی ویندے تو غریبیں کوں ٻیا ایں کنے کیا چاہیدا ہے؟ ہݨ ݙیکھݨا اساں اے ہے جو ایئرپورٹ کݙاں بحال تھیندے۔ جیڑھا وزیر اعظم صاحب ڈبل روڈ دا افتتاح کر ڳئے، او کݙاں پورا تھیندے تے کینسر ہسپتال کݙاں بݨدے۔ اوندے نال ہی اے بسیں دی کامیابی، اگر اے کامیاب تھی ونڄن بساں، واہ واہ ہے۔ اگر صرف ضمنی الیکشن جیتݨ واسطے اے کوشش کیتی ڳئی ہے تو ولا اے ڳالھ غلط ہے۔ مارکا، ول پچھے تساں اپݨے کوڑ تے ولا کچے تھی ویسو۔ جیوو، پاکستان زندہ باد۔